محمد خان زرگی فر سید امیر محمد خان انگور سید غلام مصطفی خزا سید ملنگ بادشاہ مور آغا مشران و رشتیا ویلی دی مور و پلاز را با اولاد اولاد را بچ کانی اکشن بچ کانی اچھا سوری ریڈی اکشن واہ مورے واہ فل انٹروڈکشن خود را سر دیر خوب اکشن واہ مورے واہ فل انٹروڈکشن خود را سر دیر خوب مور بھی کچھ اپ انہوں سنچے دے مطلب شد اکشن مطلب اشتا بچے مطلب رشتہ بچے خطف مطلب پوئے نشو زدر تمینت کو ما زہرے کو ما چدے نشو تماشو نا کلارشا بچے کلارشا اکشن